اس وقت میرے ساتھ ایک شہری موجود ہے، ان سے پوچھیں گے کیا صورتحال ہے؟ کوئی حال کائنی، بچے بھکھے بیٹھے، اتھاں راشن کائنی پجدا۔ نہ، اتھاں راشن کائنی پجدا پیا۔ اے بیٹ ملاں والے۔ جی ہاں، بیٹ ملاں والے، اے عظمت پور ہے۔ اے عظمت پور ہے، بیٹ ملاں والے اوں سائیڈ اگوں ہے۔ ہاں، اتھاں کوئی راشن وغیرہ، کوئی فاؤنڈیشن وغیرہ، تنظیم کوئی نہیں؟ کائنی ملی، کوئی شے کائنی۔ بھلا کیویں گزارا کریندے پئے؟ بس بیٹھوں، اللہ دے سر، بسکٹ گھن گھن تے کھاندے بیٹھوں۔ بسکٹ گھن کے کھاندے بیٹھے نے۔ جتنے بھی تنظیم نے تساں، تمبو ساتھ عظمت ملیا ہوئے۔ بالکل۔ تمبو سارے کنے خوشیاں کائنی، باہر ہوئے بیٹھے۔ اور کیا چاہیے؟ کوئی کھانا وغیرہ کوئی ملے کہ نہیں ملے؟ کوئی شے راشن سب کائنی ملیا ہی ٹائم تے۔ بالکل، انہیں دے تو ایک مشکل وقت ہے۔ بالکل، بالکل۔ جتنے بھی فاؤنڈیشن ہے، تساں علی پور دے نواحی علاقہ، عظمت پور ہے، پھر جو ملاں والے بستی ہے، یہاں بھی آئیں، جہاں لوگ ذلیل و خوار ہو رہے ہیں، یقین مانیے گا، جہاں بسکٹ کھا کے گزارا کر رہے ہیں، نہ کوئی کھانا، نہ کوئی کیمپ، نہ کچھ بھی نہیں ہے، نہ خیمہ ہے۔ خدارا آپ جہاں بھی آئیں، یہ بھی پورا آبادی اس وقت ڈوب چکا ہے۔